نیشنل پارٹی ءِ راہشون ءُ باسک بلوچستان اسمبلی رحمت صالح بلوچ ءِ کسانیں برات ولی صالح بلوچ ءِ نماز جنازہ ادا کنگ بوتگ۔ نماز جنازہ ءَ ہزاراں مردماں شرکت کتگ۔ اے بابت ءَ نیشنل پارٹی ءَ 3 روچ ءِ سوگ ءِ جار جتگ۔ طورخم تجارتی گزرگاہ دو نیمگی تجارت ءِ واستہ پچ کنگ ءِ تیاری سرجم کنگ بوتگ۔ طورخم سیمسر مروچی 10 روچ ءَ چہ بند اِنت۔ کسٹم حکام ءَ گوشتگ کہ عملہ طورخم ٹرمینل ءَ تعینات کنگ بوتگ۔ کارگو گاڑی ءِ کلیئرنس ءِ واستہ ایکسرز نصب کنگ بوتگ۔ کسٹم حکام ءِ ردا تجارتی گزرگاہ بند بوگ ءَ چہ کارگو گاڑی ءِ مزنیں قطارے بوتگ۔ شکارپور ءِ تھانہ ٹاؤن رستم ءِ دمگ ناشناسیں مردماں رکشہ ءِ سرا تیرگواری ءَ پت ءُ چک بیران بوتگاں۔ بیران بوتگیں دوئیں مردمانی سیادی چہ جتوئی قبیلہ ءَ اِنت۔ ویل ءَ پد پولیس ءَ پٹ ءُ پول بندات کتگ۔ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ دوحہ ءَ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ بوؤکیں جنگ بندی ءِ معاہدہ ءِ سرا رد عمل دیان ءَ گوشتگ کہ سیز فائر ءِ واستہ مدت مقرر کنگ نہ بوتگ۔ معاہدہ واضح وڑ ءَ طے کنگ بوتگ کہ افغانستان سرزمین پاکستان ءِ ہلاپ کارمرز نہ بیت ءُ تحریک طالبان پاکستان ءَ کجام ہم وڑیں سہولت فراہم کنگ نہ بیت۔ پاکستان ءِ اعلی سطح ءِ لڈ مروچی افغانستان ءَ روانہ، ہمودا کہ افغان حکام ءَ گوں بارڈر امور ءُ دو نیمگی تجارت ءَ ہوار ہاسیں امور ءِ سرا مشاورات کنگ بیت۔ بنشون ءِ ردا ڈل ءِ تر ءُ تاب ءِ تہا ون ڈاکومنٹ رجیم درگت ءَ ہم تفصیلی گپ ءُ تران ءِ گمان اِنت۔ چین ءَ پاکستان ءُ افغانستان ءِ نیام ءَ بوؤکیں سیز فائر معاہدہ ءِ خیر مقدم کنان ءَ گوشتگ کہ دوئیں ملک چین ءِ قریبی دوست ءُ ہمساہگ اَنت ءُ امیت اِنت کہ آئندہ ہم وتی اختلاف ءَ گپ ءُ تران ءُ مشاورات ءَ چہ گیش ءُ گیوار کناں۔ چین وزارت خارجہ ءِ ربالکار ءَ وتی یک بیانے ءَ گوشتگ کہ دوحہ ءَ طے بوتگیں جنگ بندی معاہدہ ءَ ثالثی کردار ادا کنوکیں ملکانی اقدام قابل ستائش اِنت۔ سوات ءَ زمین چنڈ ءِ جھٹکا مارگ بوتگ، چریشی ءِ سبب ءَ شہری ترس ءُ بیم ءِ آماچ بوتگاں۔ زمین چنڈ ءِ زور 4.3 ریکارڈ کنگ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکزی کوہ ہندوکش کوہانی سرا بوتگ۔ اسرائیلی نیمگ ءَ جنگ بندی ءِ کول بند ءَ ابید غزہ ءِ سرا ارش برجاہ اِنت۔ 10 اکتوبر ءَ جنگ بندی ءَ پد ہم اسرائیلی ارشاں 100 ءَ چہ گیش فلسطینی کشگ بوتگاں، بازینے ٹپی بوتگ۔ غزہ سٹی ءَ اسرائیل فوجی ءِ تیرگواری ءَ چہ چار دگہ فلسطینی شہید۔ دومی نیمگ ءَ غزہ ءَ حماس ءَ جنگ بندی کول بند ءِ درچ ءَ یک دگہ اسرائیلی یرغمالی ءِ لاش اسرائیل ءَ داتگ، ریڈ کراس ءِ وسیلہ منتقل کنگ بوتگ۔